Kilométrage ماهوش حاط، اللون رمادي، la boîte manuelle. قالك injecteurs معاودين، les injecteurs. ال moteur قالك يدور على شعرة. السعر حاط 150 مليون قابل للتفاوض. من الجزائر العاصمة برج البحري. رقم الهاتف 05 61 61 84 83. عندنا بيع سيارة بيجو 207 la série 2011. السيارة مازوت، فيها محرك 1.4 HDi بقوة 70 حصان، ماشية 400 ألف كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. السيارة قالك فيها masque avant وال toit وباب موتور قالك مليح. السعر حاط ساوموه 130 مليون. من ولاية سطيف العلمة. رقم الهاتف 07 74 89 34 69. عندنا بيع سيارة رونو كليو Compass la série 2015. السيارة essence، فيها محرك 1.2 بقوة 75 حصان، ماشية 360 ألف كيلومتر، اللون أبيض، la boîte manuelle. السيارة قالك فيها voile، قالك فيها mastic وال choc، قالك فيها شوية تحت ال phare ضو passager برك واحد قالك 10 centimes. الباسينة قالك صافية نظيفة، ال voile تاعها قالك ناقص شوية. موتور قالك مريقل، قالك ما يسخن ما ينقص. La suspension قالك معودة complet. زوج كاروات arrière قالك ما يخدموش. السعر المشية 350 ألف، قالك ساوموني 139 مليون. من الجزائر العاصمة زيرالدا. رقم الهاتف 05 55 80 29 99. عندنا بيع سيارة رونو كليو 3 فراشة la série 2009. سيارة مازوت، فيها محرك 1.5 dCi بقوة 86 حصان، ماشية 366 ألف كيلومتر، اللون أسود، la boîte manuelle. Moteur قالك م révisé، قالك فيها voile، la tôle قالك voile، قالك كاين لي مانع، قالك الباقي الميكانيك والاخرى ومريقل. السعر حاط سموه 145 مليون. من ولاية قسنطينة الخروب. رقم الهاتف 06 99 22 82 95، وحاط رقم ثاني 07 91 88 41 25. عندنا بيع سيارة كيا بيكانتو la série 2013. السيارة essence، فيها محرك 1.2 CVVT بقوة 87 حصان، ماشية 294 ألف كيلومتر، اللون أبيض، la boîte manuelle. المعلومات ما ذكر والو خاوتي. السعر حاط ساوموه 150 مليون. من الجزائر العاصمة حيدرة. رقم الهاتف 05 61 18 36 15. عندنا بيع سيارة بيجو بارتنير la série 2003. سيارة مازوت، فيها محرك 1.9 قوة 71 حصان، kilométrage ماهوش حاط، اللون أبيض، la boîte manuelle. قالك حاجة تاع خدمة، قالك فيها الصبيغة كيما في les photos، الباقي قالك كلش مريقل. السعر حاط 100 مليون. من الجزائر العاصمة بن عكنون. رقم الهاتف 06 62 20 94 08. عندنا بيع سيارة رونو ميغان 2 béret classique la série 2005. السيارة مازوت، فيها محرك 1.5 dCi بقوة 105 حصان، ماشية 400 ألف كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. Moteur قالك حاطو جديد، قالك خاصها تيربو. السعر حاط 93 مليون قابل للتفاوض ويقبل يبدل. من ولاية المدية العمارية. رقم الهاتف 07 72 66 58 15. عندنا بيع سيارة سوزوكي التو la série 2012. السيارة essence، فيها محرك 1.0 بقوة 68 حصان، ماشية 300 ألف كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. صبيغة قالك voile و des retouches على نقاوة، zéro choc. La suspension 9 على 10، moteur 10 على 10. السعر حاط ساوموه 94 مليون. من ولاية شلف بوقادير. رقم الهاتف 06 55 46 39 93. عنا بيع سيارة فولكس فاغن بولو la série 2005. سيارة مازوت، فيها محرك 1.9 SDI بقوة 64 حصان، ماشية 500 ألف كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. ال carte grise مريقلة. المشية قالك الله يبارك، قالك متخليكش en panne، قالك double clé centralisée، l'assistée، salon cuir، la suspension مليحة، les jantes. ال moteur قالك ينقص شوية الصبيغة قالك وال mastic قالك فيها شوية ال choc قالك ما كانش. السعر حاط 95 مليون قابل للتفاوض ويقبل يبدل. من ولاية غرداية. رقم الهاتف 06 65 79 63 40. عنا بيع سيارة بيجو 206 la série 2006. السيارة essence، فيها محرك 1.4 قوة 75 حصان، kilométrage موش حاط، اللون رمادي، la boîte manuelle. قالكم بيع ومبرز. قالك فيها voile، moteur ما يسخن ما ينقص، la suspension قالك ناقصة، بنوات ناقصين. السعر حاط 85 مليون، ثابت fixe ويقبل يبدل. من ولاية البليدة أولاد السلامة. رقم الهاتف 05 55 80 86 39. عندنا بيع سيارة ليفان 520 coupé la série 2009. سيارة essence، فيها محرك 1.3 قوة 65 حصان، ماشية 219 ألف كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. السيارة قال كل منظم. السعر حاط سوموه 85 مليون ويقبل يبدل. من ولاية سطيف. رقم الهاتف 05 58 87 98 04. عنا بيع سيارة فولكس فاجن كادي la série 2007. السيارة غاز، فيها محرك 1.4 قوة 75 حصان، ماشية 300 ألف كيلومتر، اللون أبيض، la boîte manuelle. moteur قالك خاصتو خدمة، صبيغة قالك فيها رتوشات خفاف، رشاوة قالك مكاش. السعر حاط سوموه، عفوا، طالب ب75 مليون، ثابت fixe ويقبل يبدل. من ولاية وهران. رقم الهاتف 06 69 25 39 44. عنا بيع سيارة بيجو 305 la série 1980. السيارة essence، فيها محرك 1.5 قوة 74 حصان، kilométrage موش حاط، اللون ابيض، la boîte manuelle. قالك ما فيهاش رشاوة، الموتور راهو مليح تمشي بيا. السعر حاط سوموه 30 مليون ويقبل يبدل، يشونجي. من ولاية البويرة تغزوت. رقم الهاتف 06 71 05 76 23. عندنا بيع سيارة رونو كونغو la série 1999. سيارة essence، فيها محرك 1.4 قوة 75 حصان، ماشية 450 ألف كيلومتر، اللون أسود، la boîte manuelle. قالك حبة française، قالك deuxième main، قالك عندي من 2012، قالك 14 سنة. قالك فيها موتور محطوط في 2019، ماشي 150 ألف. قالك ما هو مفتوح، ما ينقص ما يسخن، قالك zéro مصروف. الباطا والميكانيك قالك كلش راه منظم. السبيقة قالك فيها l'aile avant côté passager و raccord صغير في ال capot côté passager و raccord صغير في الباب تاع la malle. طونوبيل قالك تمشي bien، carte grise واجدة. السعر حاط ساوموه 45 مليون. من الجزائر العاصمة باب الزوار. رقم الهاتف 05 60 47 22 0. عندنا بيع سيارة رونو R4 la série 1984. سيارة essence، فيها محرك GTL، kilométrage ماهوش حاط، اللون رمادي، la boîte manuelle. معلومات ما ذكر والو خاوتي. السعر حاط 38 مليون، قابل للتفاوض ويقبل يبدل، يشونجي. من الجزائر العاصمة عين طاية. رقم الهاتف 05 55 78 45 50.